معصوم نينگر آديش ڪمار جي بازيابي جي خوشي ۾ دهل ۽ شرنائين تي راڻيپور ۾ ريلي ڪڍي وئي آهي. جسقم اڳواڻ ڊاڪٽر نياز ڪالاڻي، پنهل ساريو ۽ آديش جي وارثن پاران کير بازار کان ريلي ڪڍي وئي. ريلي دوران شهرين معصوم نينگر آديش ڪمار، سندس وارثن ۽ اڳواڻن کي گلن جا هار پارايا. ڊاڪٽر نياز ڪالاڻي جو چوڻ هو ته آديش ڪمار واپس موٽيو آهي، اها خوشي آهي. ڪيس ڪا به معنيٰ نه ٿا رکن. گلن لاتي گلداري لڳي وئي بهاري او گلن لاتي گلداري هن اڱڻ ۾ مور لڳي وئي بهاري او هار عدن جا مان لاڙئون آڻان. تفصيل معلوم ڪيون ٿا ٽائيم نيوز راڻيپور جي رپورٽر رضا راڄپر کان. رضا ڇا اپڊيٽس آهن اوهان وٽ؟ شهباز ڪالونيء مان اغوا ٿي ويل آديش ڪمار جي بازيابيء جي خوشيء ۾ جسقم ڪارڪنن ۽ شهرين جيڪو آ کير بازار کان ريلي ڪڍي جيڪي مختلف رستن کان ٿيندي باب دستگير گيٽ تي پهتي جڏهن ته ريليء ۾ ڊاڪٽر نياز ڪالاڻي، پنهل ساريو، فقير امداد منگي ۽ آديش ڪمار جو والد هيرو مل پڻ موجود هيا جن کي جيڪو شهرين جيڪو مٺايون کارايون ۽ اجرڪ ۽ گلن جا تحفا پڻ ڏنا جڏهن ته ان موقعي تي ڊاڪٽر نياز ڪالاڻيء خطاب ڪندي چيو ته اسان جي مٿان جيڪي دهشتگردي جا ڪيس داخل ڪيا ويا راڻيپور ٿاڻي تي اهي آديش ڪمار جي بازيابيء لاء ڪجهه به ناهن اسان تي اهڙا ڪهڙا ڪيترائي ڪيس ڀلي داخل ڪيا وڃن پر آديش ڪمار کي بازياب ڪرايو ويو، اهي سڄي سنڌ کي مبارڪون پيش ڪيون ٿا جن جدوجهد ڪري آديش ڪمار کي بازياب ڪرايو، جڏهن ته جيڪو آهي شهرين ۽ هتان جي سول سوسائٽي جيڪو آهي انهن کي ڊاڪٽر نياز ڪالاڻي، پنهل ساريو ۽ ٻين کي جيڪي آهن تحفا اجرڪن جا پيش ڪيا ۽ گلن جا هار پارايا. جي.